وتواجہی ءَ پشت پناہ زورے لوٹیت۔ دومی جنگ جہانی ءَ رند امریکہ زورآور ات ءُ انگریز ءِ روچ شپ بوتگ ات ءُ تاج انگلستان ءِ بیرک چہ جہان ءِ سرا کپتگ ات ءُ دنیا دو بہر ات ءُ لہتے اشتراکی نظام ءِ منوک ات ءُ لہتے سرمایہ داری نظام ءِ ہمراہداری کنگ ءَ ات انت۔ روس ءِ اشتراکی نظام ءِ گریبانی توار ات۔ روس ءِ اشتراکی نظام گریبانی توار ات ءُ وتواجہی لوٹوکاں اشتراکی نظام ءِ رنگ قبول کتگ ات ءُ ہمو جاہ ءَ سہریں بیرک برز ءَ ات ءُ بی ایس او ءِ نشان آس ات ءُ رنگی سہر ات۔ روس ءِ بیرک ءِ جنڈی ہم سہر ات ءُ بی ایس او ءِ سنگت روس منوگر اتنت ءُ بی ایس او ءِ سنگتاں ہمو وانگجاہ ءَ گپ ءُ تران اتنت۔ ہمے گپ ملایانی گوشاں کپت ءُ ملایاں مسیتاں واز سلوات کو کہ روس ءِ مردم کاپر انت۔ آیانی نظام ءِ تہا ماتی ءُ گہاری نیست انت۔ مئے اے ناسرپدیں راج دو بہر ءُ بہر ءُ بانگ ات۔ لہتے ملایانی گپاں گوش دارگ ءَ اتیں ءُ لہتے بی ایس او ءِ سنگتانی گپاں گوش دارگ ءَ اتیں۔ ءُ اے کاگد ءُ جار ہمدا مشکت ءَ ہمو بلوچ سپاہی ءِ دست ءَ ات۔ ہمو بلوچ سپاہی دست ءَ ات انت ءُ زپار ءِ جنگ سک زور ات۔ ما گوں زپاریاں جنگ ءَ اتیں۔ شاہ ایران ءِ پوجی اتکگ اتنت ءُ انگریز ءَ شاہ ءِ پوجی دیمی سنگراں کرت انت ءُ ما مشکت ءِ پوجی پشتی سنگراں اتیں۔ ہمے کوہ ءِ مزنیں ہونڈ ءُ تلمب است ات کہ زرپاریانی بنجاہ ات۔ زرپاریانی بنجاہ ات ءُ مشکت ءِ پوج ءِ آرڈر ات کہ دژمن ءَ چہ ہونڈاں در بکنیت، یا دستگیرش بکنیت یا دژمن کشگ بہ بنت۔ شاہ ایران ءِ پوجی دیمی سنگراں اتنت ءُ دیما روگ ءَ اتنت۔ دژمن ءَ اے گجرانی سرا پیر شروع کت۔ پیر شروع کت ءُ اے کوٹیں گجر شاہ ءَ راہ داتگ۔ چو مچ ءِ پپک ءَ بن ءَ کپگ ءَ لگ اتنت۔ چو مچ ءِ پپک ءَ بن ءَ کپگ ءَ لگ اتنت ءُ بازینے جنگ بوت ءُ بازینے ٹپی بوت۔ اے دگہ روچ لاشانی لاش ءُ ٹپی ٹوری بالی پٹ ءَ برت ءُ بالی گرابان ءَ سوار کت ءُ ایران ءَ راہ دات انت۔ بلے اے مرتگین ءُ ٹپی ٹوری پوجیاں حساب کدی ظاہر نہ بوت کہ چنکس انت۔ چیا کہ پوج ءِ تہا اے راز زانگ مہ بیت۔ راز زانگ مہ بیت ءُ دژمن چہ پوج ءِ تاوان ءَ سہی مہ بیت، سہی سرپد مہ بیت۔ بزاں شاہ ءِ پوجی زپار ءِ اے جنگ ءَ سک باز جنگ بوت انت۔ رند ءَ انگریز ءَ آرڈر دات کہ شما بلوچ وتی ہونڈانی سرا ہورش بکنیت، چیا کہ بلوچ ءِ نام یکے کہ بلوچ ءِ نام ءُ بیم ءَ زرپاریاں ترسینت۔ رندا مئے بلوچانی ہمے ہونڈانی سرا حملہ کت ءُ رندا مئے بلوچاں ہمے ہونڈانی سرا حملہ کت ءُ زرپاری چہ ہونڈاں تاچینگ بوتیں۔ لہتے دستگیر کتیں۔ زرپاری چہ اے ہونڈانی گرگ ءَ رند کمزور بوتیں۔ لہتے تتک ءُ یمن ءَ شتیں۔ لہتے ہمدا زرپار ءَ چیر بوتنت ءُ برے برے مئے پوجیانی سرا گوریلا جنگش کت ءُ بلے پیسری وڑا آیانی جنگ دات نہ کو، پیسری وڑا آیانی جنگ دات نہ کو۔ دومی جلالت سلطان قابوس ءَ آہانی ہلک ءُ میتگاں آپ ءُ کاربا سڑک برت ءُ آیان کار دات ءُ وانگ ءُ زانگ واستہ وانگجاہ اسکولی پچ کت۔ مزنیں میتگ ءُ ہلکاں اسپتال پچ کت ءُ مزنیں میتگ ءُ ہلکاں اسپتال پچ کت ءُ ڈاکٹر راہ دات ءُ درستیں زرپاری جنگولانی ماپی جار جت۔ درو جنگولانی ماپی جار جت۔ لہتے زرپاری چہ اے کوہاں ایر کپت ءُ آتک ءُ زرپار ءِ جنگ کمے سست بوت ءُ بلے زرپاریانی جنگولانی کماش ءَ گوں سلطان ءَ سلاہ نہ کرت۔ سلاہ نہ کرتگ ات ءُ یمن اتیں۔ درو یمن اتیں۔ آئی ءِ ہاسیں ہمراہ ہم یمن اتیں۔ برے برے چہ یمن ءِ سرحد ءَ آتک ءُ جنگش کت ءُ پدا تتک ءُ یمن ءَ شتیں۔ اے وہد ءَ من سلالہ اتاں۔ منتواراں واجہ عبدالغفور دیورخاص کون ملنگ۔